سلام طعنا هبلي كبراتن فتواتن تخطاتلتي مدف سابوين تايمس لمون كم تلموده نزع لزحرنا جم حصرتن وانا نزلنا مزينات حيزنا لكم مسئنا لنا نسنا مكتالكم نعدم فلما عندنا اتاتهم نبقهم كنبل مينيستر زينا إيرترا أيتي مان قبر مسكال ترير زيتا بحال قبر ملسي نمانجس إيطوبيا قد محيد الدقائق زرقي حلوم بالعيا زيتا بحالس صبح لي بالكبل ون عب مجلس يزحابو مسلاون قلب الصحابة نيرون بزرزر كن ملكتوينا بأي تجيتاتشو ردا زمرح بوليتيكا ود بسمرته أنصار مريحنا التجري هزباو قالسي بمواج أبز حصر جزي عوتنا ممتع مدب كم زحزة قد محيد الدقائق أبزر قحوه ترير مجلس يتقيسو الله اتمجلس ون حدا خلتن دابلنا نابخم كان قربينا قوباي هزباو ركبات مس منجست فيدرال أبز قبرو زاته حقو عفلتو ود بحوحت نخملس حتو كم زقربة تقيسو الله مز قداي تتحيزو لومي أب كتما مقاله زي تخايدة مدرخ زملكة حبريتاون عابي مدلونا تخاتيتو يوم كبراتن فتواتن تقاتلتنا ازيو من قالو تنزكات تعلتاو مدلونا اسكعف السامة بمصنح كتكتاتلون عدم لايك كومنت شير سبسكرايب مقباري زنقعو ببزلخمو سلناي صانحي تكبرلنا من محدار كتما مقاله عصا عصرين زوات اللهم لعلي حموش تشحن 600 سدرا سوات كاب 20 حموش تنتقمتي كل تشحن 10 شمانتن عامة مرد جميرو مرداتا كارتا تحستو مريتو ويخع سايت بلان كم زهب أفليتو كما قالت عبيد صحفتها تقاقمان محدار مريت كتما مقاله عبيد زحالة فورحي عبيد زيت خايدة موسى عصا عصرين نلعلي حموش تشحن 600 سدرا سوات كاب 20 حموش تنتقمتي كل تشحن 10 شمانتن عامة مرد جميرو مرداتا كارتا حستم مريت ويخع سايت بلان كم زوهاب حلافة بيت صحفت آي تزرو تولد برخان قليصلهم بفلايك الريتا عبز تلعل اللومن كم زي قبوم عبز ترقاق سلم لعلمي تزخونو عقالات كابت عصا كسر رزون نابي بانك مريت آتاو كخون كم زي تقبر دما آي تزرو والتولد برخان عبز حابو صفح زبالة مبرهي تعيصم اللوم قوفاي هزباو ركبه مس منجست فيدرال أبز قبرو زتا حقو عفلت أو ودف حوحات نخملس حتو أقريبنا كبل كبر دكتور الزرو قبر ليبانوس قليسو أزز تقلس قوفاي هزباو ركباته أقب نوحسنا بهير بزبر رأسي تحستو أتو قوفاي أبز تزيتلو كسا حزين زتا سالتو حافشاو سرحتي مبرهي أبز تفحاول لوانيوم علما هزباو ركبات تقره أبز تقره زفترو قلولاو بوليتيكا نمفتح أنا بوغنه انتاي كبركت بزبل حسب بقدسات تقارو زيتت عايشة زي منقستو تقال مخوانو تقالي صلوم تقال هزباو ركب تقراي كاب زحالفو زاقامات عمانقو ودبن سراويتن عمرار حنزنا برا عفلالاي بوحل العقايدة كفتح مخالو تقالي صلوم دحر الدماو كوينات بزعب عوالي بريتوريا بركز زبالو مدرخ عزتا دحر مقبار عمانقو عمرار حاود بحوحتن قزيو من محدار تقراي زنبرا مفلالاي كرحنتن مفتح سعري كمز تقبرا وسيخو قالي صلوم مس منجست فيدرال أبز تجبر زته تفنقلتين بمربتهم نخملسهم حقوا عفلت أود بحوحات نخوحب داق مهنزة تجري نخجمر بوليتيكا وزته ود بنخ سالتم بناي بوليتيكا أفلا كاب تجري وزيهم أبحرام مريتن عدي سبان زلو نابه تجري تمليسهم سلام أو كارس نخكايدو نخ حجزوه بملك حتو كم زغربو حبير ملهم وسيخم دما بريزيدنت جنرال تادسا نابسلطان دحر ممصم عصادن تسادن كيهلو بعمقت كم زته دحر مزخر حزب دما نمرحتي كم مرحتي زي مرأين زي مخبارن ون جيجا مخوانو آي تزرو قبر ليبانوس وقيسوم يوم باي تجيتاتشو ردا زيتا مسرته ود بسمرتك ادمي حد الدقائق أهزرارا بستبحال مجلس زرقي حلوم تحستو اتمجلسين كم صعب قال بقالنا بخم كنبل أبز حالفة سومن مسرته قوبايو زي السالة ود بالديمقراصة والسمرت تقري تمالي 10 شوعات تقمتي كل تشحن 10 شومنتن عام تمرتن نايفت صمت قودات فلا ما يأخيبو أبي كتبار دي سابا أكايد لكبل مجلسيو يجمر أبي هلو كنتات تقرين حزب تقرين آدهيبو بعمق أتززته فتصام قودة ود بسمرته نايك قدامنت نزهبو جزفتي آن فتات آنسيرو نمسرح قالسي حقست زخونو زي تفلالي زفرات ود بسمرت بمتعشه نصور مدبات ون أقميتو الله قبل اتمجلسي يتقسم أبزي تمالي زي تسالت فلامي أخيبا فتصامت قودة ود بسمرته أب هلو سلامن سطان تقري أبي بوليتيكاوي محبرك وطبعو قلولاو كم ون أبي قودة مملاس تمزابلتن قزعتو حادنا تقري أبي مكبر جزي هيبو بعمقات بمزتاي زي تفلالي أنفته مدبات أنصير الله قبل قليص الله بمسارة زي أبز حزوان نازل على تخرتنا قداي تمزابلتم
بهصوصنا بمربتهم مملاسن ግዛታው ሓድነት ትግራይ ክግበር ምግባር እንትኸውን ነዚ በዚህ ምሽራፍ ንምትግባር ድማ ምስ መንግስት ፌደራልን ካልኦት ዝብልከቶም አካል በሓባር ብምዃን ብዕቱብ እንነጥፈሉ ቁልፊ ናይ መደብና አንፈት ብምዃኑ ፈጻሚ ጉዳይ ውድብ ስምረተ ግልጽ ገይሩሎ ክብል ጠቂሱሎ ነዚ ተጀሚሩ ዘሎ ተስፋ ዝህብ ተበግሶ ድማ ኩሉ አመራርሓን አባል ውድብ ስምረተ አድላይ ዝኾነ ኩሉ መዳይ ድጋፍ ክገብር ድማ ጻውዒት ቀሪቡሎ ብዘይካዚ ኣብዚ ሕዝዋን ኣብ ትግራይ ዘሎ ስጋት ሰላምን ጸጥታን ህዝብና ኣብ ከቢድ ናይ ኩናት ሻዕሉት ተሸሚሙ ፖለቲካዊ ቁጠባዊ ማሕበራዊ ጸገማት ተወሲኽቦ ተስፋ ዝቆረጸ መንእሰይና ምሁርናን እግሮም ናብ ዘምርሖም ስደት እዩ ሕዝሎ ሰብ ሃፍትን ተካላትን ብሰንኪ ስጋት ጸጥታን ሰላምን ገሊኦም ንትካሎም እንተዓጹም ገሊኦም ድማ ናውት ትካሎም እንዳነቀሉ ይወጽሉ ቁጠባዊ ምንቅስቃስ ትግራይን ተጋሩን ዝተዳኸመሉ ህዝቢ ሰማይ ብዛዕረገ ከቢድ መነባብሮ ኣብ ዝተጸገመሉ እዋን ዝርከብ ኮይኑ ውሕዳት ናይ ድሑርን አንዳራይን ጉጅለ አመራርሓን ዋርድያታቱን ድማ ኣብዚ ተኣፋፊ ኩነታት ኮይኖም ከበርቲ ጉሕለታት ዝፍጽሙሉን ብጉልባብ መፈተ ትግራይ ከም ድሌቶም ዝዕንድሩሉ ህዝቢ ንመሰሉ ከይሓትት ከይንቀሳቀስ ኣብ ናይ ኩናት ስጋት ሰማይ ደጊፉ ከነብር ሰፊሕ ምድንጋር ይፍጽሙሉ ንኹሉ ደላይ ለውጢ ብምኹናን ኮነ ብምብራርን ብምስዳድን ዝፍጸም ዘሎ ፍጹም ጸረ ዲሞክራሲያውን ጸረ ህዝብን ተግባር መላእ ህዝብና ክኾኑ እቲ ደላይ ለውጢ ድማ ዝያዳ ቃልሱ ክሕይል ከም ዘለዎ ድማ ብዝርዝር ተራእዩሎ ክብል ጠቂሱሎ እቶም ዝተጠቀሱ ጉዳያት ብዕምቆት ብምዝታይ ትግራይን ተጋሩን ናብ ዝኸፈ ጸገም ቀድመ ምስጥሑ ንዝሓሸ ኩለ መዳያው ለውጢ ህዝቢ ከም ህዝቢ ተወዲቡ ንኽቃል ለስፈጻም ጉዳይ ውድብ ስምረተ ጻውዒት አቅሪቡሎም ነዚ ኣብዛ ሓጸረ እዋን ክኸውን ምግባር ንጹር መስርሕና አንፈታት ቃልሲ ብምቅማጥ ምስ ኩሎም ውዳበታት ፖለቲካ በሓፈሻ ብፍላይ ድማ ምስ መንቀስቃስ ደለይት ለውጥ ትግራይ ብምዃን ቃልሱ ዝያዳ ከሕይልን ክረባረብን ዝወሰነ ፈጻሚ ጉዳይ ውድብ ስምረት ህዝቢ ትግራይ ነዚ ፈሊጡ ንዘይተርፍ ዓወት መስርሕ አንፈት ቃልስና ብምስዓብ ንኹለ መዳያዊ ጻውዒትና ድሉ ክኸውን ደጊሙ ይጽውዕ ኣብ መወዳእታ ቀጻል አንፈት መስርሕ ቃልሲ እቲ ውድብ ብምቕማጥን ትኹረት ክወሃቦም ዝግባእ መደባት ብምንጻር ስሩዕ ቤት ጽሕፈት ኣብ ኩለን ከባቢታት ብቁልጡፍ ክክፈት ነዚ መስርሕ ቃልሲ ውድብና ንምጥንኻር ኣብ ፖለቲካዊ ስትራቴጂካዊ ጉዳያት ውድባውን ምዕባለ ሓይሊ ሰብን ሚዲያን ኮሙኒኬሽንን ከምውን ርክብ ዝምድናታት ውሽጥን ወጻን ብዕቱበ ናብ ተግባር ስራሕ ከኣቱ ወሲኑሎም ብፈጻሚት ጉዳይ ዝተተሓዙ መደባት ናብ አባላት ቤት ምኽሪ ውድብ ስምረት ከም ዝወርዱን ናብ ተግባራዊ ስራሕ ከም ዝእቶን ፈጻሚ ጉዳይ ኣፍሊጡሎ ክብል ዝገልጽ እቲ መግለጺ ቃልስና ኣብ ዝሓጸረ እዋን ናይ ግድን ክዕወት ይክብልውን ኣብ መግለጺኡ ጠቂሱሎ ንሰላምን ኩለ መዳያው ለውጥ ትግራይ ክሳዕ መወዳእታ ክንረባረቢና ክብልውን ኣገራም ዝተብሓለ ንኩናት ዝዕድም መግለጺ ዘርጊሕሎም መግለጺ ስምረት ከመይ ትሪእዎ ኣብ ኮሜንት ኣካፍሉና አይቴ የማነ ገብረ መስቀል ብትሪ ንመንግስቲ ኢትዮጵያ አጠንቂዮም ሰላምን መረጋን ዞባ ቀርን አፍሪካ ናብ ዝዘርግ ተግባር መንቀሳቀስ አትዩ ዝርከብ ስርዓት ብልጽግና ካብ ተግባሩ ክቁጠብ ይግባእ ክብል ጠቂሱሎም ንሉዓላውነት ሓንቲ ሃገር ጥሒስካ ዝግበር ዝኾነ ይኹን መንቀሳቀስ በዓለም ለኸ ሕግውን ተቀባልነት ከም ዘይብሉ አይቴ የማነ ገብረ መስቀል ዝጠቅስ ብፍላይ 1.5 ቢልዮን ዶላር ዝተሰለዕሉን ንወደበ ታጁርን ዓሰብን ምስ ኢትዮጵያ ዘተኣሳስር ፕሮጀክት መንግስቲ ኢትዮጵያ ኣዝዩ ዘገርምን ዘስሕቕን ክብል ዝገለጸ አይቴ የማነ ገብረ መስቀል ብልዕ ዘይብሉኻስ ጽብሑለይ ከም ማለት ይክብል ሓጺር ምላሽ ሂብሉሎም ብፍላይ ብወገን ስርዓት ብልጽግናን ወተሃደራን ኣዘዝቶም ንሉዓላውነት ኤርትራ ብዝጥሕስ መልክዑ ዝወፁ ዘለዉ መግለጽታት ፈጺሞም ተቐባልነት ዘይብሎም ናብ ተግባር እውን ዘይሽረፉ እዮም ክብል አይቴ የማነ ገብረ መስቀል ሓጺርን ጥንኩርን ምላሽ ን4 ኪሎ ይኹሎም